سلام زخبركم تخطاتلتي سينما سمرع لتاو زينا سبورت حيزلكم قريبا لخو نمكتتالكم بخبري عدم اب تاريخو نمبسرسان سلستن غزيو ام كياد زركب زور موروكوم لوما عربي بقداماي مدرخو مغرجو كفيتو ابز قداميت مدرخ دما تقادمتي 9 بشوعات كيلومتر زرحقت ولدر كايديو مدوت يلوم ابنر محمد زور موروكو 4 ايرتراوان تقادمتي مالت ابال تركاويت كلب بيكوز ناتنيال برهانن بيتروس منغسن ابال فيليبيناويت غانتا 7-11 اخليلو جبر هوتن ايفن ايمانن ابزنا 10 مدرخات زرغح ولدر صمرو ايرتراوان تقادمتيوم اب قداميت مدرخ ترهبه وصيت مسن عزب نزا قداميت مدرخ ابال هغراوت غانتا موروكو عادل ال ارباوي نوردو بخلت ساعات 18 دقيقه 10 خليتن بمزام عود قدامي مدرخ زور موروكو خينوم جرمناوي ابال غانتا امبريس ذا وورلد هيكو هومريك هاوسنن فرنساوي ابال غانتا فرانس ديفنس ايمانويل كوغنتن دما كاب عود مدرخ غزي كيكسرو كالاين سالساين كوينوم حنصا رغيصوم ابزا مدرخ ايرتراوان قادمت زحزو درجه مسن عزب ابال فيليبيناويت غانتا 7-11 اخليلو جبر هوت ود على بعسى شوعات خليد ديحرو مبل 14 ابال تركاويت كلب بيكوز ناتنيل برهان بتماثل غزي ديحرو مبل 10 ابال غانتا 7-11 ايفن ايمانم ب50 حدن كاليتا ديحرو مبل 54 ابال بيكوز بيتروس منغس دمام بحد دقيقه 50 حدن كاليتا ديحرو مبل 62 ترتحيزو حنصات رغيصوم بزي مسرت بهول الغزي نزور موروكو عود قداماي مدرخ عادل ال ارباوي بغلت ساعات 18 دقيقه 10 خليتن مريحنا نزور الدر تركيبو نابكال اي مدرخ اغني علوم جرمناوي هيكو هومريك هاوسن ب4 خليت ديحرو كال اي فرنساوي ايمانويل كوغنت بجدش خليت ديحرو صار سيطر تحيزي خدسلوم اغلو قبل ود على ب20 شوعات خليت ديحرو مبل 14 ناتنيال برهان بتماثل غزي ديحرو مبل 10 ايفن يمان بحال دقن حدا خليتن ديحرو مبل 54 بيتروس منغس دما بدغن 4 حدن كاليتن ديحرو مبل 62 ترتا تسريع لهم بنت بي موروكاوي عادل ال ارباوي ب15 نطبي قدامه جرمناوي هيكو هومريك هاوسن ب10 نطبي كال اي فرنساوي بول هينيكن ب10 نطبي سالساي ترتا حيزلهم فرنساوي ابال غانتا نيس بول هينيكن بريحنت بولس من السي زور موروكو تركبو زركب تقادمايوم دوب افريقاوي ابال غانتا نيبو كريستيان كلوبرن فرنساوي ابال غانتا فينيديو بالهويت بتماثلي سلس خليتا ديحروم يختصلوم ايفن ايمانه 37 كالي ديحرو مبل 14 بيتروس منغس دمام بدغن 10 خليتن ديحرو مبل 10 ترتا تسريع لهم بغانتا هغراوت غانتا موروكو بجدشت ساعات 55 دقيقه 10 خليتن قداميت خوينات مرحلا نايناتنا البرهانن بيتروس منغسن بيكوز ب10 شوعات خليت ديحرا سالسيتيم ناي اخلو جبر هيوتن ايفن يمانن حداس غانتا 7-11 دمام بدغن 25 كاليتن ديحرا مبل 10 ترتا تسريع الله زور موروكو قدام حدث سنه بخلاي مدرخو كغلصليوم ابزا مدرخ دما تقادمتي 231.1 كيلومتر بزر حقت ولدر قصيلو ككاديوم اب دياسبورا توليدوم زعبيو ايرتراوان هنا غويتو من الكسندر اساقن اب عبيت ليغات عالمنا تسليفهم دنك بقعد مرأي نفسهم تحبينهم سي نعناوني ايرتراوان يحبرنا لهم اب اثرهم دما لومي بزحات ايرتراوان كوتاتين من اسياتن اب نوس عدمهم اب تكاتي عبيت كلابات كحقفو نعزبهم علنا سند مزنقع استبحال ود 15 عامتنا بال سكوتلاند ما حدا كاب اتوم كينوم مستكايت غانتا اشفيلد ام مسمر مكل خال تسليفن مصوات غنا اب نوس عدمو كتامو كنن بغي اللوم ماراثون اسمرا كاب كالوت هاجرا زمص اتل زي عوتلو زباور درم زمص تشعت سنه اب اسمرا ككياديوم سنعف ستايل كاب زعود درو عامد كوين يركب ايرترا بدرجه مبر افريقيا عامد تنقل وردر كاب زجمر شامناي عامتو مليلوم انت خونه ولا كواتن بناينا وير حقت غيا اب عالم سوميا زخونا كينيا اثيوبيا يوغاندا تنزانيا زركبن هاجرات زوبانا زكافلون تخونان ايرتراوان تقادم تقدمو زعوت اتلت جن زاغيت ايترخبن
ኣብ 2019 ንኣብነት እቲ ኣብ 2010 ናይ ዓለም ሬከርድ ዝሰበረ ኬንያዊ ፓትሪክ ማካው ንባዕሉ ንኤርትራውያን ተቃደምቲ ኣይበድሆምን ተሳዒሮም ዓሚ ኣብ ዝተኻየደ ተመሳሳሊ ውድድር ኣብቲ 42 ኪሎ ሜትር ዝርሕቐቱ ማራቶን ኣብ ቅድሚት ዝመርሑ ዝነበሩ ክልተ ተቃደምቲ ኤርትራዊ ናሆም ኤርምያስ ሰንዓፈን ዩጋንዳዊ ቤን ቸሊዊን ኮይኖም እቲ ኣብ ኣህጉራዊ ውድድር ተመክሮ ዘይነበሮ ናሆም ኤርምያስ ነቲ ምኩር ዩጋንዳዊ ኣትሌት ብታክቲክን ትንፋስን በሊጹ ቀዳማይ ምእታው ኣይረሳዕን ሎማ ዓመቱን ኤርትራ ትርከበን 6 ሃገራት ማለት ኢትዮጵያ፣ ደቡብ ሱዳን፣ ኬንያ፣ ዩጋንዳን ታንዛንያን ክሳተፋ ዕድመ ክቐርበለን ከሎም ዳርጋ ብምሉአን ክሳተፋ ምዃነን ኣረጋጊጸን ኣለዋ ኣብዚ ውድድር እዚ ብተመሳሳሊ $15,000 ሽልማት ክቐርብ እንከሎም ቀዳማይ $6,000 ክበጽሑ እዩ ብተመሳሳሊ ኣብ መንጎ ደቂ ኣንስትዮ ዝግበር ናይ 10 ኪሎ ሜትር ውድድር እውን ተሰሪዑ ምህላው ክፍለጥ ተኻኢሉሎም ኣጥቃዓይ ኢትዮጵያዊት ክለብ ኣዋሳ ዓሊ ሱሌማን መርዘን ተኸላኸልቲ ሕጂውን ሸቶ የመዝገበ ብዝሒ ሸቶ ድማ ናብ 16 ከባቢሉ ይመርሽ ኤርትራዊ ፕሮፌሽናል ተጻዋታይ ኢትዮጵያዊት ክለብ ኣዋሳ ዓሊ ሱሌማን ዝሓለፈ ሰሙን ክለቡ ኣንጻር ዳዋ ሆቴሳ ኣብ ዘካየደቶ ግጥም ሓንቲ ብልጽ ሸቶ ብምዝጋብ ከምኡውን ሓንቲ ሸቶ ከሽኑ ደሚቑ ብልጽ ተጻዋታይ ነቲ ግጥም ተባሂሉ ምጽውዑ ይፍለጥ ዓሊ ሱሌማን ንመጉዳእቲ ቀረባ ዝኾነ ተጻዋታይ እኳ እንተኾነ ካብ ዝኾነ መጉዳእቲ ነጻ ኣብ ዝኾነሉ ኣጋጣሚ ግን ዘይምሕር ቀታሊ ኣጥቃዓይ ምዃኑ ብብቕዓት ዘመስክር ዘሎ ፍርያት ሰንዓፈ ዝኾነ ተጻዋታይ እዩ ሺስታ ዝተባህለ ኢጣልያዊ ኩባንያ ኣብ ኤርትራ ሓድሽ ስታድየም ንምህናጽ ናይ ስነ ህንጻ ዲዛይን ኣዳልዩ ከም ዘሎ ተገሊጹ እዚ ኣካል ናይቲ ኣብ ዝሓለፈ ቀረባ እዋን ዝተኻየደ ኣኼባ ኮይኑ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዝተገብረ ናይ ሽርክነት ውዕል ብክልቲአን ሃገራት ምርድዳእን ስምምዕን ድማ ብምፍራም ተዛዚሙ ይበሃል ኣሎ እቲ ክህነጽ ተወጢኑ ዘሎ ስታድየም 50,000 ተዓዘብቲ ከእንግድ ዝኽእል ኮይኑ እቲ መጻወቲ ሜዳ ብ8 መስመራት ናይ ኣትሌቲክስ መወዳደሪ ትራክ ዝተኸበበ ምዃኑ ድማ ክፍለጥ ተኻኢሉሎ ብዘይካዚ እዚ ስታድየም ህዝባዊ ዓይኒ ምድሪ መዘናግዒ ማእከላት ናይ ቪአይፒ ቦታን 6 ሬስቶራንትን ዝሓቆፈ እዩ ወርሒ ሰነ ቅድም ምሽክለታ ኤርትራ ዓብ ውራይ ዘእንግደሉ ወርሒ እዩ ኣብዚ ወርሒ እቲ ዓመታዊ ዝካየድ ሻምፒዮን ኤርትራ ካብ 14 ክሳብ 16 ሰነ ክካየድ እዩ ቻምፒዮን ኤርትራ ከም ዝፍለጥ ኣብ ዝሓለፉ ዓመታት ኣብ መወዳእታ ወርሒ ሰነ እዩ ዝካየድ ነይሩ ይኹን ግን እቲ እዋን ዓበይቲ ፕሮፌሽናላት ተቃዳምትና ኣብ ቅድም ምሽክለታ እቲ ዝዓበየ ውድድር ዝኾነ ቱር ዲ ፍራንስ ዝሳተፍሉ እዋን ብምዃኑ ናይ ሎሚ ዓመት ቻምፒዮን ኤርትራ ንቅድሚ ተሳሒቡ ዝርከብ ዝሓለፈ ዓመት ቢንያም ግርማይ ቻምፒዮን ኤርትራ ኣብ ዝካየደሉ ዝነበረ እዋናት ሕርቁር መዓልታት ኣብ ቱር ዲ ፍራንስ ንምስታፍ ይሸባሸበሉ ዝነበረ እዋን ብምንባሩ እቲ ብብቕዓቱ ንዓለም እናዛረበ ዝርከብ ተቃዳማይ ኣብ ሃገሩ ንማልያ ቻምፒዮን ክወዳደር ክንዕዘቦ ዕድል ኣይገበርናን ናይ ሎሚ ዓመት ውድድር ግን ነዚ ኣብ ግምት ብምእታዊ ኣቐዲሙ ክካየድ ኣብ ምርዳእ ተበፂሑ ዝርከብ በዚ መሰረት ድማ ብደረጃ ዓለም ደሚቖም ዝርከቡ ተቃዳምትና ኣብ ዝውድድር ቻምፒዮን ኤርትራ ንምዃን ዝገብርዎ ቀለስ ክንዕዘብ ዕድል ረኺብና ኣሎና ቻምፒዮን ኤርትራ ናይ ዝዓመት 14 ሰነ ብዝካየድ ናይ ውልቂ ናይ ግዜ ውድድር ክፍልም እንከሎ 16 ሰነ ድማ ኣብ ውሽጢ ከተማ ኣስመራ ብዝካየድ ናይ ቸርኪተ ውድድር መጋረጁ ክዓጽዩ ቢንያም ግርማይ ኣብ ውድድር ኣብ ዝመለሉ እዋን መላእ ኣፍቃሪ ቅድም ምሽክለታ ኤርትራ ንውፅኢት ቢንያም ግርማይ ንምዕዛብ መሳኹቲ ማሕበራዊ መራኸቢታት ዝከታተል ብቁፅሪ ኣዝዩ ብዙሕ እዩ ተስፋ ኣለም ዝስሙ በኣሰር ቅዱሳን ሊቃውንት ዝፅዋዕ ናይ ፌስቡክ ሕሳብ ዝጥቀም ኤርትራዊ ግን ደገፉ ንቢንያም ሓለፍ ኣለዎ ተስፋ ኣለም ቢንያም ግርማይ ኣብ ቤልጅየም ኣብ ዝህልዎ ውድድራት ዋላ ሓደ መዓልቲ እንትኹን ካብ ጎኑ ተፈልዩ ኣይፈለፅን ብባንዴራ ኤርትራ ወቂቡ ኣብ ንውስ ወከፍ ኣብ ቤልጅየም ቢንያም ኣብ ዘካየዶም ውድድራት ስርሑን ዋኒኑን ገዲፉ ደኻሙ ኒየማን ኣወንዚፉ ወትሩ ኣብ ቦታ ውድድር ተረኺቡ ንቢንያም ግርማይ ድጋፉ ምስ ገለጸ እዩ ቢንያም ዓወት የመዝግብ ኣየመዝግብ ወትሩ ኣብ ጎኒ ቢንያም ደው ምስ በለዩ ዝሓለፈ ረቡዕ ቢንያም ግርማይ ኣብ ሰርኪት ፍራንኮ ቤልጅየም ቀዳማይ ኮይኑ ኣብ ዝተዓወተሉ መዓልቲ ኣብ መዋደሪ ቦታ ተረኺቡ ንቢኒ መሪቆን ሞራል ሂቡን ብምፍናው ኣብ መወዳእታ ድማ ተቋዳሲ ዓወት ቢንያም ግርማይ ክኸውን በቂዑ እዩ ማርከዝ ዝኸበርኩም ተኸታተልቲ ሲኔማ ሰመረ ናይ ሎም ትሕዝቶና ኣብዚ ንዛዝም ኣብ ቀጻሊ ብኻልእ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሰላም